من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده ونشهد أن محمدا. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا سبحان الله. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا. قال: قال رسول الله صلى الله عليه وآله وأصحابه وسلم: لكل نبي دعوة مستجابة، فتعجل كل نبي دعوته، وإني اختبأت دعوتي شفاعة لأمتي إلى يوم القيامة. وفي رواية قال النبي صلى الله عليه وآله وأصحابه وسلم: لكل شيء ثكالة، وثكالة القلب ذكر الله. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ کوئی زبان خاموش نہ رہوے، سارے مل کے حضور دی ذات تے درود پاک پڑھو چا۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي الله، صلى الله عليه وآله وأصحابه وسلم۔ حمد و صلوٰۃ دے بعد سامعین و حاضرین، اے اللہ رب العزت تے اللہ رب العزت دے پیارے حبیب دے ذکر دی محفل ہے۔ اللہ دی بارگاہ اچ آپاں دعا منگدے ہیں، اللہ پاک اے پاک محفل اپݨی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے۔ اللہ پاک جیڑھے گھر دے اندر اے محفل منائی ویندی ہے، اللہ ایں گھر کوں تا قیامت شاد و آباد رکھے۔ اللہ ایں گھر دے واسیاں دا، ایں گھر دے رہوݨ والیاں دی خیر فرماوے۔ اللہ پاک ایں پاک محفل دا صدقہ پورے علاقے دی خیر فرماوے۔ سرکار علیہ الصلوٰۃ والسلام دا آپاں ذکر خیر سݨنے، چند منٹ ٻہوݨے، ایویں محبت دا ثبوت ݙیسو جو حضور علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، أنا جالس من ذكرني، جیڑھے غلام میکوں محبت نال یاد کرن، انہاں دے ویڑھے میں لنگھ آناں۔ ایویں محبت دا ثبوت ݙیسو، سبحان اللہ الیسو ٻیٹھے، ایں الاوݨ دا ہی اللہ تہاکوں اجر عطا فرمائے۔ اے سبحان اللہ بڑا عظیم جملہ ہے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، ایندا معنی تھیندے اللہ توں پاک ہے۔ سبحان اللہ آپاں الیندے ہیں نا، ایندا معنی تھیندے اللہ توں پاک ہے۔ اگر ہک بندہ ہک محفل اچ کئی دفعہ اللہ کوں آکھے، اللہ توں پاک ہے، اللہ توں پاک ہے، الہ العالمین فرشتیاں کوں ارشاد فرمیندے، فرشتے سݨے وے، میݙا بندہ زمین تے ٻہہ تے میکوں کیا آہدا ٻیٹھے؟ فرشتے عرض کریندے، الہ العالمین تیکوں ول ول آہدا ٻیٹھے توں پاک ہیں۔ اللہ پاک فرمیندے، اے میکوں نہ آکھے توں پاک ہے، میں تاں ول ہی پاک ہاں۔ اے میکوں پاک نہ سݙے، میں تاں ول ہی پاک ہاں۔ کیوں نہ اے گناہگار بندہ میکوں ول ول پاک آہدا ٻیٹھے، اپݨے پاک ہووݨ دے صدقے اینکوں گناہ کولوں نہ پاک فرما ݙیواں۔ اے زبان کوئی نہ خاموش رہوے، ہتھ چا کے الاؤ سبحان اللہ۔ تھوڑے ہیں، قرآن پاک ہے، قرآن دی نص ہے، اگر تھوڑے مخلص ہوون، زیادہ جماعت تے بھاری تھی ویندے۔ سبحان اللہ۔ مسلماناں جیڑھی پہلی جنگ لڑی ہے، جنگ بدر لڑی ہے، جنگ بدر دے اندر مسلماناں دی تعداد آوے 313 تے کافراں دی تعداد ہئی 1000۔ تھوڑے ہن پر ہن مخلص۔ جیڑھے ویلے مخلص میدان وچ اترے، اڄ وی بدر دے مقام تے ونڄ تے پچھو، کافراں دیاں دھاڑیں اڄ وی سݨائی ݙیندن جو انہاں 313 کافراں دا او حشر کیتا، قیامت تئیں کافر یاد کریسن۔ تھوڑے ہوون پر ہوون مخلص۔ ایویں اخلاص نال، محبت نال ہک واری زور نال الاؤ جو سبحان اللہ۔ اللہ رب العزت نے حضور علیہ الصلوٰۃ والسلام کوں شان مقام اتنا ݙتا جو مورخین کرام نے لکھے، ساری زندگی آپاں حضور دی حمد بیان کریندے رہوں، آپاں مک ویسوں، اے دنیا مک ویسی، اے زمین مک ویسی، پر مدینے والے دی حمد کینا مکسی۔ آپاں فانی ہیں، آپاں اللہ رب العزت دا ذکر کریندے ہیں، جے توݨی آپاں ہیں اللہ دا ذکر تھیندا رہ ویسی۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا کہ قیامت اوں ویلے تک کینا آسی جب تک زمین تے کوئی اللہ اللہ کرݨ والا موجود ہوسی۔ کہ زمین اتے جے توڑی زمین راہسی، ایندے اتے اللہ اللہ تھیندا رہ ویسی۔ جیڑھے ویلے زمین ختم تھیسی، قیامت قائم تھیسی، اللہ اللہ اکھیجݨ بند تھی ویسی۔ اے ہے ذکر خدا۔ آپاں ذکر مصطفیٰ دیوں۔ اللہ دا ذکر کریندی مخلوق، مخلوق ختم تھی ونڄݨے۔ جیڑھا ذکر مصطفیٰ ہی وے، اے ذکر مصطفیٰ خود رب العلا کریندے۔ مخلوق تاں مک سڳدی ہے، پر رب نہیں مک سڳدا۔ رب وی ہمیشہ راہسی، رب دے حبیب دا ذکر وی ہمیشہ رہے۔ اے آپاں کوں سعادت ہے، اپݨی خوش نصیبی ہے جو اللہ آپاں کوں اپݨے یار دے ذکر دی محفل وچ آوݨ دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک دے اندر ہے، اللہ رب العزت نے حضور علیہ الصلوٰۃ والسلام کوں ارشاد فرمایا، یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا۔ اللہ پاک نے حضور علیہ الصلوٰۃ والسلام دیاں شاناں بیان فرمایا، اے غیب دیاں خبراں ݙیوݨ والیا۔ قرآن وچ نبی دا معنی تھیندے جیڑھا غیب دیاں خبراں ݙیوے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دی شان اتنی ہئی کہ کوئی کیہو سماں آن تے سوال پچھیا، جتی ݙینہاں دی ڳالھ پچھیا، جتی مہینیاں دی ڳالھ پچھیا، جتی سالاں دی ڳالھ پچھیا، حضور اپݨے علم نبوت نال اوندا مسئلہ حل فرما ݙیندے ہن۔ اڄ وی آپاں اتھاں ٻہہ تے حضور کوں محبت نال یاد کروں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دا سچا فرمان ہے۔ حضور نے فرمایا، اسمع صلاۃ اہل محبتی و اعرفہم، جیڑھے ویلے میݙے امتی میݙی ذات تے محبت نال درود پڑھن، میں مدینے چ ٻہہ تے خود سݨنا۔ ایویں ہک واری محبت نال اللہم صل علی سیدنا و مولانا محمد وبارک وسلم وصل علیہ۔ اللہ رب العزت نے حضور علیہ الصلوٰۃ والسلام دی شان بیان فرمائی کہ اے غیب دیاں خبراں ݙیوݨ والیا، اساں تہاکوں گواہ بݨا تے زمین تے بھیجے۔ حالانکہ آپاں نظام کائنات ݙٹھا ونڄے، انبیاء علیہم السلام پہلے تشریف گھن آئے، حضور بعد وچ آئے۔ اللہ بعد وچ آوݨ والے کوں پہلے والے دا گواہ بݨا کے بھیجا۔ اللہ پاک حضور علیہ الصلوٰۃ والسلام دی ولادت کنوں پہلے ہک بادشاہ نے کعبے دے اتے حملہ کیتا۔ او ناپاک آدمی ناپاک ارادے نال آیا کہ میں بیت اللہ کوں ختم کر ݙیساں۔ اللہ پاک نے جیڑھے ویلے اوں واقعے دا ذکر قرآن وچ فرمایا، اللہ دی ذات نے ارشاد فرمایا، الم تر کیف فعل ربک باصحاب الفیل، محبوب تساں ݙٹھا کینا وے، آپاں فیل والے نال کیا حشر کر چھوڑیا۔ حضور دی ولادت کنوں پہلے دا واقعہ ہے۔ قرآن آہدے، الم تر، محبوب تساں ݙٹھا کینا وے، آپاں فیل والے نال کیا حشر کیتا۔ ہاتھی والے آئے ہن، آپاں انہاں کوں پوری دنیا واسطے نشان عبرت بݨا چھوڑیا۔ اے حضور علیہ الصلوٰۃ والسلام تشریف بعد وچ گھن آئن، اللہ انہاں کوں گواہ پہلے والے دا بݨا تے بھیج چھوڑیا۔ اے حضور علیہ الصلوٰۃ والسلام دی اے شان ہے اور حضور علیہ الصلوٰۃ والسلام دی امت دی محبت ہے۔ میں حدیث پاک پڑھی ہے، تہاکوں اوندا ترجمہ کر تے ݙساں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، لکل نبی دعوۃ مستجابہ۔ اللہ پاک نے ہر نبی کوں ہک دعا عطا فرما چھوڑی۔ اے اپݨا ایمان ہے کہ اللہ دا نبی جیڑھی دعا منگے اللہ قبول فرما گھندے۔ نبی مستجاب الدعوات ہوندے، لیکن ہک دعا اللہ پاک نے خود انبیاء کوں تحفہ عطا فرمائی۔ اے اعلان فرمایا، اے دعا تساں جیر ویلے ہی منگسو، جݙاں ہی منگسو، جیویں ہی منگسو، زبان وچوں الاوݨا تہاݙا کم ہوسی، قبول کرݨا خود رب دا کم ہوسی۔ ہݨ توجہ فرمیسو، حضور صحابہ کوں ارشاد فرمیندے ٻیٹھن جو لکل نبی دعوۃ مستجابہ، اللہ ہر نبی کوں ہک دعا ݙتی، فتعجل کل نبی، حضور فرمایا ہر نبی دعا منگݨ اچ جلدی کیتی۔ اللہ عطا فرمائی، انہاں دی زندگی اچ ایسے لمحات آئے کہ اللہ دے نبیاں او دعا منگ چھوڑی۔ قرآن پاک دے اندر ہے، اللہ پاک نے ارشاد فرمایا، حضرت نوح علیہ السلام اللہ پاک نے زمین تے بھیجا اشاعت دین واسطے، تبلیغ دین واسطے۔ آپ نے اللہ تے اوندے رسول دی وحدانیت اور نبوت دا اعلان کیتا۔ 950 سال تبلیغ کیتی، 80 یا 85 یا 88 بندہ ایمان گھن آئے۔ سبحان اللہ۔ 950 سال آپ نے تبلیغ کیتی، سکا پتر وی پیو دا کلمہ پڑھ تے مسلمان نہ تھیا۔ اے قرآن اچ ہے، جیں ویلے سیدنا نوح علیہ السلام نے ݙٹھا کہ 950 سالاں اچ 100 بندہ ہی پورا نہیں تھیا، کفر، کافر لوگ ڈھیر تھی ڳن، اے مسلماناں کوں وی ورغلیندے ودن، انہاں کوں وی گمراہ کریندے ودن۔ اے نہ ہووے کہ کافر انہاں 80 85 کوں گھن ونڄن۔ سیدنا نوح علیہ السلام نے ہتھ چا تے اللہ دی بارگاہ اچ دعا منگ چھوڑی۔ قرآن ہے، قال نوح رب لا تذر علی الارض من الکافرین دیارا۔ دعا منگی کہ اللہ تیݙے حکم بمطابق 950 سال میں قوم کوں سݙے، انہاں کوں راہ ہدایت ݙکھائے، تیݙی طرف سݙیم، اپݨے نبی ہووݨ دا اعلان کیتے، اے قوم میݙی ڳالھ نی منی، جیڑھے 80 85 ایمان گھن آئن، اے انہاں کوں وی خراب پئے کریندن۔ سیدنا نوح علیہ السلام نے، قرآن آہدے کہ قال نوح رب لا تذر علی الارض من الکافرین دیارا، دعا منگی، اللہ جیڑھی قوم میݙا کلمہ نی پڑھیا، دین صراط مستقیم تے نی ہے، دین نوح تے نی ہے، اللہ میں اللہ دا نبی تیݙے کولوں دعا منگدا، میݙی ساری قوم کوں برباد کر ݙے۔ جنہاں تیݙے نبی دی ڳالھ نی منی، خدا دی ڳالھ نی منی، اللہ توں انہاں کوں برباد کر ݙے۔ قرآن دی نص ہے، یا نوح علیہ السلام دعا منگی، یا اللہ پوری قوم کوں برباد فرما چھوڑیا۔ اے سیدنا نوح علیہ السلام دی دعا ہے۔ سیدنا موسیٰ علیہ السلام جیڑھے ویلے فرعون مقابلہ کیتا، حملے واسطے آیا، دریائے دجلہ دے پڄے، سیدنا موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ اچ التجا کیتی، اللہ پاک نے دریا دے وچ رستے بݨا چھوڑے۔ اللہ دے پیارے نبی نے جیڑھے ویلے دعا منگی، اللہ پاک نے سمندر دے وچ، دریا دے وچ رستے بݨا ݙتے۔ جیڑھے ویلے فرعون آیا، سمندر دے وچ سیدنا موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ اچ التجا کیتی، الہ العالمین ہک تحفہ ݙتا ہاوی، او تحفہ میں اڄ منگدا پیاں، فرعون دے پورے لشکر کوں غرق فرما چا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام ݙسیندے ٻیٹھن جو ہر نبی دعا منگݨ اچ جلدی کیتی۔ سیدنا نوح علیہ السلام قوم دی بربادی دی دعا منگی، اللہ غرق فرما ݙتا۔ موسیٰ علیہ السلام فرعون دی بربادی دی دعا منگی، اللہ غرق فرما چھوڑیا۔ صحابہ ارشاد فرمیندن جو ساݙے دل اچ وسوسے تے خیال آوݨ پئے ڳئے کہ سیدنا نوح علیہ السلام کوں قوم تنگ کیتا، موسیٰ علیہ السلام کوں قوم تنگ کیتا، حضور دی امت وی حضور نال کوئی گھٹ تاں کائنی کیتی۔ کافراں، ظالماں، مشرکاں کوئی گھٹ تاں نہیں کیتی۔ مکے اچ ظلم کیتے نے، مدینے اچ ظلم کیتے نے، طائف دی سرزمین دے مدینے دا والی تشریف گھن تے ڳئے، طائف والے کوئی مدینے والے نال گھٹ تاں نہیں کیتی۔ صحابہ اے خیال کریندے ٻیٹھن جو لڳدے حضور علیہ الصلوٰۃ والسلام وی دعا منگ چھوڑی ہے جو طائف دی سرزمین دے مدینے دے والی نال کوئی تھوڑے ظلم تاں نہیں تھئے۔ اور حضور علیہ الصلوٰۃ والسلام دی شان ݙیکھو، رحمت ݙیکھو، کریمی ݙیکھو، امت نال محبت ݙیکھو۔ طائف والیاں اتنے ظلم کیتے، جیڑھے ویلے حضور علیہ الصلوٰۃ والسلام دے جسد اطہر اچوں خون نکلیا، ہوا والا فرشتہ آیا، عرض کریندے، یا رسول اللہ، میکوں اجازت ݙیو، ایں طائف دے لوگاں کوں میں چا تے ہوا اچ اݙاواں، انہاں دے زمین اتے نقش و نشان وی مٹا ݙیواں۔ یا رسول اللہ، اللہ دے پیارے نبی کوں اتنی تکلیف ݙتی نے، اگر تساں حکم ݙیو، میں اللہ دی قدرت نال، ݙتی ہوئی قدرت نال انہاں کوں ہوا دے وچ پورے طائف والیاں کوں